السلام عليكم ورحمه الله وبركاته كلنتي وعنا وناسن دا ودايال كوسو دواده مركري برنامج كاني دوليده هوينكا برنامج كاني دوليده هوينكا تدبات كان وحاينو كغه هلينا ما خا سبب قلينك هويدا اور كلي خليغه ومشا برنامج كا وحاي كلا قيب قادانيا فرحيه جامع داهر او هره او سو هول غشاي اسبيتال كا عغويني هدانا كا شقايسا اسبيتال كا غرغار يا جميل ابراهيم سعيد او هدا كا هول غشا خرونتا دلانكا يي هويدا اي هدان هليس لبدودو وحاي برتين علومتا عافيمات كا غار اهان وخا لو يقانا ميري وايفتا اما اومول سنيبدا todobaadkan ayaan ku soo dhaweynayaa barnaamijka soo dhawaada farxiye iyo jabiila CBN ku soo dhawaada aad baad mahadsanidiin in ugu horeyn su'aasha koobaad hadan labadiinaba idin weydiiyo marka uu horeysan muxuu yahay hadan adiga kugu horeeyo farxiya qalinka lagu sameeyo hooyada uur kale xilliga umusha muxuu yahay qalinkaasi bal hadan wax yar nooga sheegto walaal walaal waad mahadsan tahay walaal qalinkan lagu sameeyo hooyada xilliga umusha waxa la yiraahdaa cesarean section ama sidoo kale urduux baa leedahay qalinkan waxa weeyaan qalin lagu sameeyay hooyada iyadoo loogu tagay ilmaha bartiisa Ilaahay ku abuuray lana rabo xaan laguna lana rabo in la soo saaro ilmihi sabab jira awood sax markaas sababa jira oo keenaya in qalinkii la sameeyay sababaha walaal keenaya qalinka way badan yihiin saddex arrimood maanta badan lagu cabiraa hooyada leedahay hooyadani ma dhali kartaa mise ma dhali karto saddex bii baa leedahay tan kubad baawar baa leedahay talabad baasan jir baa leedahay tan saddexaad waa message sida kale hadaan dhigo mid waxa weeyaan nambar radidkii awoodi hooyada ilmaha iskaga soo saaraysay inuu jiro ama aanu jirin in maxaa hadhay ilmahani ama maxaa hadhay qaabka uu soo baxay ama saxayaha ama uu qaldan yahay inuu ilmahani ama weyn yahay marankii dhalmada ka weyn yahay ama uu leegyahay ilmaha soo dhalan karo in maxaa hadhay hooyadan miskiinada ay ku fiican yihiin miskiinada dhalmada afar qaybood baa iyaga laftooda loo qaybiyaa laakiin ta ugu muhiimsan gynecord baa leedahay gynecord waa ta maxaa hadhay inta badan dadku ay ku dhalaan marka miskaha laftooduna way saameyn karaan saddexdaas lagu cabiraa hadaba saddexda mid ka mid ah waxba laga qaban karaa laba ka mid ahna waxba laga qaban karaa ta koowaad biiri koowaad power balaadhaa waa contraction skin ama nabarkii ama radidkii hooyada ay ku dhalaysay kaas hadii uu qaldamo oo uu yaraado nabarkii hooyada waa loo yara kordhin karaa ama dee hal siiyo maxay hadii augmentation baan lahna ama in dee nabarkii leer kordhiyo marka waxa radidku la kordhin karaa oo dhimma lahaa laakiin labada kale waxba lagama qaban karo labada kale waxaan waxba looga qaban karin mid waa miskaha hooyada miskiheeda hadday yar yihiin oo ilmahan soo gelaya iyo miskahan hooyada ay kala weyn yihiin ilmihii ma soo dhalanayo marka haddii miskaha hooyadu yar yihiin oo miskii wax ka qallan yihiin dhalmada way carqaladoobaysaa hooyada qallan bay ka noqonaysaa gruubkii qallanka ku biiraysaa haddii maxaa haday ilmaha uu maxaa haday weyn yahay isaguna caruurtu way kala weyn tahay ilmaha laba kiilo kusoo dhalanaya ilmaha saddex kusoo dhalanaya ilmaha shan kusoo dhalanaya ilmaha afar kusoo dhalanaya marka markastuu ilmahana weynaado isagana foosha waa caraqladaynaya marka ilmihii hadduu weyn yahayna oo maxaa hadhay qalinkii hooyadu uu ku sababi karaa in hooyadu haddii macaan leedahay qalinkii way gelaysaa ilmahan baa koraya oo marinkii dhalmada ka weynaanaya in qalinuhu hore hooyadu hadday leedahay oo laba qalin iyo wixii ka badanay lahayd lafteeda hooyadan marnaba looma ogolaanaya foolaa dhibaatooyin kale culus baad ee ku iman karaa marka eeda lafteeda qalinkii way gelaysaa haddii dhiigkar jiro oo hooyada iyo ilmaha labadaba la arko xaaladoodu inay bedelan tahay dhiigkarkaas haday jeer carqarado badan buu ku keenaa hooyooyinka kuwa muugelinaya xilligaas oo kale waxaa la sameeyaa hooyadii ilmahaba in kala badbaadiyo dawadeedana waa in ilmahan soo dhasho uu reeri oo bibigii la dejin kari waayo taasna way sababaysaa marka dhiigkarka waxa kaloo sababaya inuu ilmaha laftiisa sirirsan yahay oo biyihii kaya dhammaadeen ama waxii la aan xilligii ahayn yixdi inta hore u qaraxday biyihii ilmaha nafaqooyinka iyo uu celinayo oksijiinta uu ka qaaday nafaqooyinka waxa u celinaya ay furmeen ay baxeen marka taa lafteeda marka la arko ilmihii oo sii sirirsan waa la qalaya oo dee qalin baa isagana muhiima sababta waa qalin uurarku hadday badan yihiin mataanuhu way iska dhashaan laakiin dee mararka qaarkood ma dhalan karaano hadduu mid gudban yahay oo kale hadduu mid dabakan yahay adigu uurarkiiyo badan laftoodu way ka qayb qaataan maxaa hadee qaar saddexaaba iska dhashaan laakiin waa reer marka haddii uu kaas laftiisu badan yahay wuu keenaa marka waxyaabahaasaasababaiyo dee qaar badan layga gayoonba sababaayakusoo noqonaya farxiya in haddii aan adiga ku yimaado jamiila maxaa sababada leedahay muxuu yahay marka hore qalinkan lagu sameeyo marka hore qalinka lagu sameeyo hooyada hooyada uur kale marka hore waxaa la jeexaa maxaan kula qaybta hoose caloosha maqaarkaa la jeexaa da waxaa loo tagaa da waxaa la jeexaa amba loo tagaa ilmagaleenka halkaa waxaa laga soo saaraa ilmihii iyo madheertii hooyada waxaana la yidhaahdaa cesarean section dadka warna waxay yaqaaneen urdo marka waa kaas qalinka lagu sameeyo hooyada ha
إن هديان أديك سين سؤال شكو سياسيو إمسنو عيو قيب سنان قلينا ذا لغو سميو هو يدا أوركلا حليقة أمش أما حليقة أيضا المدى قاعدي إمسنو عبالا قيبيا إن هرتقلين كو حوايا من السي دياري يمن أمريكي السياء صح waxa jirta hooyo ku imanay sadar dhaqtarkeen badan waxaan kula ku sii xirnayd ama ku xirnayd goob caafimaad oo dhalaankii hooyadaan ba imsaash ku sii xirnayd lagu soo gudbiyay sax hooyadaan xaalkeeda waa la siiyoga in qaliin tahay wala la balamay waxa loo diyaariyay dhigeedu nooc yahay waxa loo diyaariyay waxaan ku raaxdayay waxa la waxay baahay kaga baxnayd oo dhan imanka hooyada soo diyaara ayaa waxaan ku raqaliinka gashaa waqtiga la balay mana timaada qalinkiina gashaa la hawli ka horeeyay iyo hadii la qancinayay faamiligeeda iyo hadii wax counsel la bixinayay iyo saxiixii markaa ku xunaayay wixii dhama loo sii dhameeyay markaa taasu hooyada laga sii warhayay gareysa qalinka ee deen xaan caaf ama qalin horahaas oo ahaato amba hooyo deen hawlismiinta jirkeedu we have normality ahaato oo miskiheed ay yarihiin markaa hooyadaasi waa hooyada markaas qalinkaasi midna waa emergency oo xaalad markaa qofka ku timaada aan ku talagalahayn marka in dadana wax ku dhacday miyiga ka yimaadaan ana laga keeno imanka hooyo dhikar in lahayd dadana waxaan ku dhalikarkii uu ku kacay xaalad wax ka qabash lahayn gaadhay oo in intii ka horeysay uu qayl lahayna aan helin wax in rimisi kara ama qof caafimaad aan ku xurneyn marka hooyadaas imanka arab ku cuntay ay kooma gashay baa lagu keenay markaasoo marka kaasi ma ha ku talagal waqaliin emergency waxa kala kamida in hooyo lagu keenay iyadoo dhaartii imey ka soo horeyso plastic verify oo marka ay dabooshay ilmagaleenka afkiisi taalaftay waqaliin degdeg ah iyaduna wax ku talagala in muhiim markaas in haduu ilmuhu weeyahay oo kale wadanka emergency kugu timaaday marka way badan yihiin laakiin waxa hanta soo muhiimsan waan mahadsan tahay farxi hadan su'aasha laftirkeeda aadiga ku siiyo imisa nooc ay qabsamaan qadimada lagu sameeyo walaalaha laba qaybood oo ay qabsamaan mid waa elective oo qofka waa la sii ogaa isagaana uu doono adigu waa qalin la sii ogaa la sii diyaariyay midna waa mid emergency oo qofkii ama isbitaalka ku yaalay oo xaaladiisa isbedeshay ama maxay hedeen ama maxay hedeen ama isbitaalka ku yaalay xaaladiisa way isbedeshay ama isagaa xaalad emergency ku gubi marka labada qaybood baa loo sameeyaa waxaana labada badan qaybta emergency-ga ayaan ku talagalka lahayn baa inta badan badan in waqtiyadii hore yacni taariikhiyan hadaynu eegno ama waqtiyadii intii aynu garanayno wuu yaraa qalinadan hooyooyinka lagu sameeyay ama dee lagama bahaynba record fiican oo war looma haynin xitaa sidaas la mid foolinta ama hooyada laga fooliyaa way yarayd hadda waxay isbedelka yimee hooyada qalinka ugu batay ama loo ogaaday inuu batay isbedelka yimee hadda muxuu yahay ama badiyay muxuu yahay walaal isbedelka yimee wuxuu yahay alhamdulilah horta qalinkana wuxuu noqday qalinada imika aadka inuugu horumaray kow ta kale labaysa berigii hore walaal lama ogaan jirin lamana xisaabin jirin mortality rate iyo mortality rate morbidity rate labada midna lama xisaabin jirin haa iyo dhibaatada uu geysay heerka dhibasho maray midna lama ogaan jirin maanta waa la record garayaa alxamdulilah waxyaaba badan oo dee wax laga qabto horumar laga gaadhay way jiraan marka technology-yadii oo korodhay oo dhaqaatiirtii oo batay alaahumma salli calaa maxamed dadkii ay ka baxday foobiyadii ahayd qofkan hadii la qalo kuma soo noqon maayo ama cabsidii maxayda qalinkii oo sidii horeba ka soo fududaaday berigore waa lawada suuxin jiray maanta laakiin qayb keliyaaba la suuxinaya haddaanay xaalad kale oo caafimaadaanay ogolaanahayn oo isagoo qalinkii socda haddana maskaxdiisa iyo conscienceka howlihiisio dhan joogaan maxaa hedee markaa kuwayaba ugu muhiimsan populationka dadkoo batay dadkii oo batay numberkii oo bartay numberku wuxuu mar kasta uu bato dhibaatadina way kordhaysaa dheeftina way kordhaysaa waxaa laga yaabaa bishii hore ama sanadkii hore inay hooyooyinkii qalinka kaa noqday mar walba riski waxay ugu jiraan ama khatari ugu jiraan mar dambana inay qalin noqdaan in hooyooyinkii sanadkii hore qalinka kaa noqday ama ilmuhu ka sababo ama sababo kaloo dee emergency la kulantay inay haddana isla sanadkii dambe riski ugu jiraan haddii ay noqdaan nambarka sii badanayo markaa markii hore lama record garan jirin dadku hooba caafimaad kumay xidhnayn alamsa antinatal fiican cidimay heli jirin iminka maasha allah wixiiba horumar baa laga gaadhay dumarku dhakhtarka way la xidhmaan inkastoo waxay la kulmaysaa gabadho dhakhtarkii xilli hore la kulmaysaa kombyuter bay maraysaa sheebaadhadii bay maraysaa weli sidaad moodo uguma fiicnin haddana maxaa hedeen horumarkan iyo isbedelkan la sameynayo wax la sii ogaanayaa dee xaaladii hooyada wax laga yaabaa hooyada inay sidee ilmo madaxiisu weyn yahayba oo marinkii dhalmada aan sooba geli karin ismay ogeyn waxaa laga yaabaa weli bay doonaysa inuu ku foolato
هكو فولته هدي إلى رحمن ده قدر كده عندكم عين كرتوا لكن ما كان واحد دري بهرا جنها دي مركو كده لتشين لكن ما كان أسبتالي دي بيمادة والسبب تلو وقاعد أنا مركا قلينك بيقول لكن لقى بيقول قبينه هو يكسر ده هو يمكن مركا دي بده نقطه وحلا غيره هو ده تمن لشة إلى كتر عارف شنو حن كده الأسبتال شنو بيقول بقى كده وابته وقف يعني تكلم حن سمع ولي جاب رختر من تيجي نقول بس كده لتشين ده بعثان ده مركا هسه طالع بحال لا تعرفتي إنه يكلين كرتا ولا لا تميلة أدي مسؤولش عليها والله الحين سقلين كني رتو وشري ورتو حبل ورتشري لكن وين أبو يرى صوتت كانوا حاند سكتير ميون فرا دقتها هي كوراية بهاي لقوا بنين مقالة ده سو كرا دخلت ونن تو بكيراي تذكر أقوان وما يلحين من ذكر قلين كعصر هي مشرين وحلا شيء قاعد تذكر هراء ما ده دخلت ونن تذكر لقى كده بلوق ونشري تحسن لي بدن أي كين شرتيه ويدا بدن مقطع عرش الدروس والمشرين متى كلاو حلا شيء ما تذكر الدور ستيد كيدين هو يدا حتى هذي كتيرتين حال أذيك ما كيك شكهم إلا قلا كده ما تنا يدا الأسيل ما القاعدة شري حال أذك بشرت تذكر سامري مركا إيمان كا إدم الأرار كاس كبرنا ويد ويفولن شرتي أما إلما إحنا قط شامي إذا إحنا قط شرتي أما ويكيردي من شرين يعني حال دوي أتكان شرين لين دو وقتي هذه هاري أقل هذا اللي جوري شري هذا يا مركا دفارتي أما بدي بحال أما بدي ما تأمر نالاتي ويد أسي مركا كل يوم حن أرنا كراون وهرمر أين قرني الحمد لله إن بتبادل ذات إن هو يدي اللان كله وبتبادية يا إن يجري دي كل ما ترتاح اللي قال سان كورها باي لي بركنا لأن جاي راتي مركا حلا هاي مركا هرا ويشري ترتاح قالي كنت خي راع دكتي إنه حين ده أنا دقتها ورتوح من اللي أقوله شري جميل هذا أنا أدق أقولي سؤال شو سياسيه أنت بدن وح سوق كجرت أما حن أما تهون لخاطيرته أنت بدن جناح سبي قليك وسميان أو جناح سبي كسميان بق أو رقالي كسميان تاس محي كجرة إذن كان مدام وعمر صدي برتاع لخاطيرتي كجرة تام حي كجرة هرتوال على إن وحن أوران كرانه هرتوه إذا قليك كذا أم بحالة دق أمي تقليك كذا مل وقفت عكلي تقيم لي به يدك عنتك وهاي صح مل صدها إيه نمك أنا كو حنقش قيام سياج كم حنانا هو إذا ما كان ناطي مع ضاء وحنوفرنا أرميشن كارت وحنوفرنا وقلنا رح ضاء بارتكرام بنوفرنا هو إذا قص عنده حال كده أردن وقد أسمح كوج من هو إذا حالة ديدو تبست بدرس عن ساعة هكذا وحكي خلديهين إيه حنقولن حالة دي ما كحت عايز أقولني حالة هو إذا حت عايز أقولني هذي بيجي تاي هذي تاي حنقول هذي النمركي تاي تاي ترسين كنت أتك قاديسي كل حرنا محن كورها ذي هو يدعين ذي بركة مركز إن وح مركز وحركة ذي مكوي فرس عود كوتالي وحسكن بدلان عندي هو يدا إلى لي سيف عن رسعين حالة ذي دا لبدي الحين لبدي يدو ولا ولكن من به المرء يجيله سعيد حال كذا مركز السوق بسعاد بشيء رقت عليه السوق بسوق تارك عادو كأنتو تارك وحسي لي يجيه هو يدا حال كذي ورقد السوق بيه marku isla eego dadna wax qaadanaya go'aan haduu qallin ku galay hadii uu siyaabo kale u xalinayaba isaga go'aan ka qaadanaya laakiin waa hooyo la soo ilaaliyay xaalkeeda oo dariyo la soo siiyay ha oo dadna ku dhashay ku badaamidina waxay noqotaa xagga dadka xaalkii iska bedela oo ay noqotaa normality taas oo hooyada inta la ilaaliyay markii dadku isku bedeshay oo dad badan isku wadaacay oo ay aqoon isku kaashatay murweefta ka wado فكر دم لكاش تاني سي لكن حال كيس بدلي أو كيف الجرودة اللي لشة نور من اللي فرصة مستوى كويس سي مدينا واحد وين حال لد أمريكا سيا قلت أيو مرمك تاجني ها أدي مر والبرد على أي مكويد يرجو كنا يعرف قعنا يسا وقلين تجمع سما نقنا يسا كم كده نايا مينو محن كره مر المقشة حالة حكومة يسا واحد هو يو ليك حيسا أو المي محن رتدي مكسر الرئيسة تاس هنا يدنا وام هذا الكلام تاجنا هدول المهوين هاي هدول المهوين هاي أبنورمال تكشر أوركا عنده محن كله هاي هدول المهاسي ومدحوين هاي هدول المهوين سوي هاي هدول يلا بوسيشن آن هاي بوسيشن كنورمال كها وأبنورمال هاي تلفت دنوي كنيسة مركا هرتاي أنا قوين تنكور هاي وسمت لك جود وين شو كشري مسيت بدنا نكسر شقي ما كانوا وحن جود بنا هوي أنا أقرأ ما إنني هوي ذني حالة ديدو
أبن ورمات تهايوني حالاً عادي كل اللي كرينين وإذا مركان سوق بينو نختار كذا نتعطك تام بدو لأن بقى حنقول برفض كي جاي هتكلك لي ما كان تقطوا كذا بنت هذا لهم حال كيد مسبت لي أن بقى نجاب رعنا وإذا تصنعين نختار كذا مركان سوق بينو قعدت كسرنا maturity ويكده دالان حن كده قلينك لو كمان دايرة يبقى أنا لكن حالة اللي جاب مار ما أنا مباكين صحيح كنت صح هذا تعرف بقى حتى أنا وأنت هوبا أنت هوبا واللي بنختار الدول جا يا مسيا كده أنا وده كأم سوق بالنبع حوالين كرانت أنا وهوبا لكن دي شرتلفت كل حنا سوق أو كشرت لكن ده وحي دي شرتلفت هذا أنا اسمه اللي هي ده قف من هذا أنا بقول أحسن يقف I'm not sure. مهربنا أنت أي نشوفنا، ولبا لما ده وشيء ده لا فروي حبيبي يعني إن بيشد اللي بقديه، إياه إن كمل لقى هلا، بها هدي مركع إن كمل لقى هلا، مستشفى ده والله فروي، هذا أنا وتدك قرب فيلي اللي بقديه إن مشقارة عارف ما تقول مشقارة عن هين توقفك بعقيماني، هين توقفك بع ما قيماني، مدة كرالة بس هدي جناح سلوك حساب تمايو، هو ده عادي ده بس أي عمل ما رفع يده بدل نجا، هو ده كله. وأنا أقول لك أنا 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 لكن لك أنا أقول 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 لك تكرالا بس هو ده لما تروح كده في ايده بدنا تروح على جاي هو هذا مركز ده لسه إنه واحد يرى سيرف سيرف العق يكون محيط العق تأكله لسا تنوي كده بدنا تهاي لكن محيط العق توقف كايا كقالسا العق تحب مشيك طوال هلا قف كقالسا تكرالا بس قبل مركز عاد وبش حلق في بوق أديك كره أما لو وقف بوق أديك كره مركز نورم ديلي فريتها مركز كره ليح في بوق أديك مركز لوجي يرى واحد جاي هذا إن كيس الحين يشوف إن محيط ده دختر كي أما لا بدختر بيه كتيران أما صدق دختر بيه كتيران الله بكمل الوادي وشقينا يعني ميت كمل إلمي هلك وتعبينه هذي إلمي هم سيرسني أما ديك كريشتو إلمي هو ربعي سكونا هنا وشقيا إن محيط ده بدي مرة يفك هذا واركي لجينا هذا بطلقة تمي إلمي هنا ساق بتيح دون واركي وشقينا سأيد ميتشوكتو إن محيط ده إن كيك الكالية هم هنا تكل كالية صدق هذا دختيرتو أديك سأيتشوكتو قدا يا حربا لح بي هل بيشد أو لح قف وشقياني هل بكان لح قف وشقياني ولح يقف في مستشفى كيس اللي ركوا ضربان أنا واحد من الأمسين هنا شلون بلجهلين شقالة عارف ما تقوى شقالها وهو شبض الله شقالة الله يا وشقى أدعو له حبنا وشقالها وبس اللي رجيرنا حبي دخترت هاي تسوحية هاي تناس هاي تمرف هاي وح كل واحد هاي شقالة عارف ما تقوى واحد من الأمسين شقالها وبس اللي رجير إنه يحي حبنا وشقى ده في عنا مهين هادتك أبهين هينو أبهين مدة كلا بس بين أذني مدة أذني كتشون قف بلا أذني اللي جانا عصدا أظن دختر بها هذا ما أنتوقف برتاح هم ماكو قلا الله هب هذا نسألنا دختر جيسو إنه عافس إنه محي هذا وش قاسو بل أقام قاعد يكره ما يسكت دعوه ميل حتى هذا نبعين كره ميلح عين كره أي شو ما لنا تقول أرده إنسان يدعو كفر هم قف بنا تكذب نحص تو وتره الله وش اللي بيها قاعد ما كود واحد شرته مرة قال كم بمر كنت السوق ولا كف وشان إنه كتاكس جرا ولا عار ولا دختر كجي دختر كلا كانوا الله قد عليه هذا اللي في ليه اللي بسيد دايو مرك أنا بمية أنسين شقالة عارف ما تكو وشقالة أقوم حريصة بدل لا تدخل لكن دتك بمية أنسينه على بس بعد عن توه هي وورينا من توش شقيني أي كورس أنا حريص أنا طلع على صوص أنا حريص هذا جدا يكو جورا لكن كاسم يعني إيش لقى عارك شقالة عارف ما تك أما هبلها أنا رست أنا مروي أفتح نقطة وح لقى عارك يعني الحين تا إني كأقول نحريص بدل هذا نقف كيو قارك يعني أنا دون حريص إن هول على قف مرك ما درت حالة أكيد وكشره قف عوني قف عوني ما بخل كراني كودي مركا ري ما هي مركا يي لفتي يا دتك اسكو ما لكن هذا انا وحنا انسان شقاله عارف ما تقول شقاله او نحريس بدل اني بيي فير كذا خلا ما حكم غير او وجري كرا قف ما هي هذا يرا رصف شقاله كل لفتي وحلقه يا بعضه ديسكدا دبع سنايو قف انا كبير بدشو ما
مركز شقلا الله يلفته كل شيء لكن أنا أقول ما أهم سنة وحنا أهم سنة شقلا عارف ناطق إنه وين حريسي كل قاعد ببدين ذكر لكن ذكر ما أهم سنة يا دود ما أحسن تاعي تميل هذه أنا ذكر كوسا نقطة إن ما تيران دبتوين ذكر عارف ناطق أو قليل كوكو كانوا هو يدي المهيبة هذه أي تيران مدي الله بقى هرتورا أنت بدون وصيف مر مرة واحد عدا إن أي هو يدي نقطة عاب غيرتها مر مرة واحد عدا حكى ذيك كده حاجة اختار كتير ما دلش بسنا فكرت في عنو الهين هنا هويدي مر مرة كتبوا على وش أي حد فريين أو ليك بحيمة ده لكن أنت بدون وصيف حاول لسكو عليك أنت بدون وأمانه صح أديك أنا فرحين ولا على وسال في عن ولا جت حدرة أتبل وجت حدرة أنا بسم الله هوي كلا لكن هدي كلا ويريهم ولا على وحكم إذا إنه نبرك عالق يركهم taana bulshada ay ku xidhan tahay waxay jiraan dadku meel waxay jiraan gabadhan halka la jiyo oo cuntadana aanso ayaa keenaya marka halkan laga qalayo iyo halkan deemaxayda dheefshiid kara laba maxayna meelada isku xidhan maaha marka anagu waxaan leeyahay caab qahorta waxaan xambaarinaya sababtiisa inay bulshada iska leedahay bulshada inta badan bulshada iyaga is dhageysta dhaqaatiirta ma dhageystaan dhaqtarku markuu raaco saamara wuxuu neeyaa maxaan u seenaa oo su'aashan aanu balowdiyo ha maxaan u seenaa wax walba oo tii kartaan qaliinka iyo dheefshiidkeeda halka laga qalayo iyo maxayda cuntadeedu isku ma xirna weena wax fiican siisan waana ayn kan siisan hadana ma dhageystaan dadku marka caawiga cunto xuma hadii ay dhacdo hooyadin waa hooyo qalan allahum salaana sidoo kale waxay u baahan tahay ilma chaqaya saga leftiisa ilma chaqaya marka hadii maxayda xaaladu hooyadu de maxayda cuntadeedu la hagaajin waayo oo socodkii exercise lifestyle kamaash ka baxo socodkii maxayda socon weeydo oo yani habnoleedkeeda bedelay ama tan cunto xumo la jirto oo maxayda laga yaaba inay maxayda nafaqada hooyadu ku dhacdo waa hooyo muujinaysa xilligan oo kale waxa loo baahan nafaqo farabadan inay qaadato protein farabadan inay qaadato protein kan wuxuu ka caawinayaa hooyadu inuu maxayda waxa laga yaaba marada maanta haday uga dilacdo aan xiranay maanta haday uga dilacdo markaan damcay inaan tolo dhanqoor ay yeelanaysa ama de maxsuul baa ka dhaxbaxayo sidii hore ma noqonaysa qofkan bidaayadankan markaan qalinka la sameeyay jirka jismigiisa maxsuul baa kulli ka dhaxbaxaya laakiin jirkeenu wuxuu ku fiican yahay isaga iskorinaya isa soo beeraya marka hadii nafaqada dhacdo taa lafteedu meeshii ka baxaysa taas haday ka baxnaan waxa laga yaabaa hooyadii inay laba xaaladood laga sugo inay nafaqooyinkeeda ismaari hooyadii dhiig beesho in sidoo kale maxay hedeeyeen sidoo kale nabarkii bogsan waayo caabuq keena markaan anigu caabuq qaasaa yar keena marmarka qaarkood suuxdinta qayb ka mid ah ilmaha yar taabato oo hadii matalan hooyadu maxay hadhay xaaladaha qaar baa suuxdinta loo kala doonaa majooyada waxa la sameeyaa qaybtan qaybta dambe ku riyaa tala suuxiyaas weyn baa la yiraahdaa laakiin jeneraal STC-da iyadu laga taxadiray hadana waxa yar sameysa inay ilmihii yara siixiso oo qale een allahum salla ala maxamed bilaad weyn waxa laga yaabaa sometimes inay dadu ka yara taraarto organkaadu ugu talagashay meel yar oo qale ka yar taabato laakiin ma badna waa qaliin laga taxadiro inta badan oo waxay helay do qofkan lix qof ama shan qof u adeegayaan waxay raatay xaaladiisa inay safe tahay marka taasna tahay in hadii aan adiga kugu soo noqdo walaalo xaalad noocee ah markii hooyada amba ilmaha la eego ay ku jiro labadoodaba marka la eego ayaa qaliin hooyadu u baahataa ama qaliin lagu sameeyo marka xaaladooda la eego xaalada heba lagu sameeyo qaliin hooyada walaa hortay in balaban xaaladooda midna ilmaha keena midna hooyada keenta mid hooyada keenta oo hooyadu haday tahay hooyo leh xanuuno wadnaha ah oo aanay hooyadaasi miso mushkilayn karini hooyada waa loo sameynayaa qaliin dama sugayintay maxaan ku dhahday ilmaha adeen ay arso xanuunka foosha ma mushinka ay sameynayso iyo hooyo leh in xanuuno neerfisa hooyadaana looma ogolaado inay naf noolato dareento xanuunka foosha neerfaha kale haa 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 dibad kali kani kata in sidoo kale hooyo in hayd in way qalin hore soo hayd oo liba isku dhawaayeen carruurtu haday makaas ana tii hore la qalay hadana kii xigteen ma kala qaaday kii lagu qalay hooyadaana bushin looma ogolaan karayadana taana badana waxa la isa kartaa in la qalo in la sameeyo qaliin sidoo kale hooyo dhiikarle oo dhiikar darale oo carabka cunaysa kuma ku jirta hooyadaana de waxa dawadeedu waxa weyn in laga soo saaro ilmaha ee meelerta kadibna markaas la manaashkareyn karaa iyadana haddeen way badan yihiin xaalada hooyada haddeen inta u weygana ilmaha ama urjiifka ilmaha yari haddii uu yahay sug abnormality duu madaxu weyn yahay oo kale hadduu ilmahaasi ilma aan head gudban positionkii lagu talagalay aan ahayn ilmaha waa la ilmahaasi waa qaliin sidoo kale hadduu ilmahani ay biyihii goostay ama biyihiisu ay isbedeleen labadan waa qaliin
هذه المهنية هي المويل أو أنا سومري كرينين أنا كده لما ضع أنا بس أسكن لو تلقى الكوي هنا المهاتنا وقليل من قن كرئيس بنا مركاوي بدينهن لو ضوى المونوية لنا كرا ويدنا ويا لنا كرتاع حالة بها سامي كاكين كرا قليل كا فرحية أنا محاط قدر الهاي ذيك يعني حالة بها قليل كسر ولا شيء شقتين ويان وارمتي ذا وحق سبب كرا إني محا هذا ما دارت وقلا قدر كذا أي كصبح ليك بحفر بطني كين سو إلمه هي هو يبي يعقل ذي حالة سو حالة أمريكية ولا صمية قلينك وأنا لو قص بين الصمية إني هو يجي لي كرين توقع أركا أولي بكم مرة يسبك لوجن وكم كشرتا إن إلمه هي هو يجي لبدي بلا كلا بتبعدي تاسمة وأمريكية ولا صمية يعني وحلا صمية هو يجي مسكي هذي بعير هو يجي لو فرب ما يأركن لكن مركز صدع وقتي كوت مدي مسكي هذي ويريهم واحد أركا ثاب أكتها إلمه إلى إنه هو يجي سو دافع كرها حكوا قص فانت قلينك إن الصمية إلمه بس سيرسن أدرك سامي السيد ما نايا تيسق لفتي سا محي هذا وين قلين كي بلا صبينا يا الواحد خلاص سببا إني هو يد قلين هرس عمرت هو يد قلين هرس عمرت هي إلمه هي ديسكود الدواء أما لا بقى لين الواحد بطن هرس عمرت قلين بعيدنا الله أرانا يا هو يدي محي هذا ونوم حنونة يا وكلام ونحن حنون الله هذا وكلام ويدنا قلين كاس وجروب كي قلين كي كتير تعيدنا إلمه لفتي صور على وصبة بكرة وصبة يا إلمه نوى إلمه وين مرين كده المدام الصور مري كرا استغنى ولا قلاير أنا عرفت قارو حاجة تاع حالة قارا بنورمالتي وقصور الشو صدى محي هذي إنه مدحويني هيو قلا إنه المهدو مدحويني بحي كم متها هنا ودمارين كده المدام الصور مرهن كان في صورة واقلين هدو جد بيني هاي وإلمه أما ترانسفيري هو أما جد بيني هاي واقلين ضبط كان كلفتي سينه وحين صفطه هنا إنه رشوا لكن عالم كقلين بابا لو صمية لكن هدو محي هذي ما كان مرة حياة قريبة كلوها بكلوين تهيو مرة بما ذا حاكوين مرة هدي محا هدي إلمها أنوي هدي إلمها بوسيشن كيس وبدلينها أما ترانسفير هذا ها سيل قاب كي أويل وين هاي محا هدي كالفتي سوالة بدلية لا يمتر كي إلمه كسو قلي يسار فقسكي إيوحا كالوين إيا سار فقسكي دي محا هدي هو إيدا كالوين مرة تانا لفتد والا سميني ها هدي هو إيدي مسكي يري هنا إيمانا نكسو بدن كان إيدا لفتد معان كي هدي لاذا ويسكي بدنيا كوايا كوايا بضانا وقال ها سؤاش سؤاش حيك تفرحي هدي أنا ذي كسي إن مشرتها مررك قار إن بوكان كلف تركيسي سقو حالتي ساي قلين تهاي وكرد جا عذيقو هديبة أي دعده وكرد جا عذيقو مها عواقب كرشة ولا على وجه شرتها قاد بأبضن تهاي وحلا جاي بعدين بوكان كلف تيس قلين كم بعدين فهم سنين بقى صص بقى وقابوه هديلا روال وقلا يا هو عكنا اللي مناي أما بقى وحلا جاي بقى يسقو الأول مها هذي أركي نمرك ويا بس ورستا وحي أركيسا مد إساحيب هنا تريبك ورا أنت لقولي قلين بعدها هذا نقبل حالته أنت إسكبة دشيء أو مشي مركزس أرانسا هبلاي وقتي عادي ولا دشيء هذا جو حنكو هستا معيتها مرك ها أول الويتشر أنا عقبتها سوي فريبدينه إني صحيح كم يا رسان إني قلين كديدان إني أصبت على ذاك قاعدنا يدو كان كقاعدة كوكرجيان كوكرجيان وحي السبب طول على إني هو يدري بعده بدن كوقرق لقنا تو إني المهي لنتار تكو أما سرير سان المهي سرير سان أكسجين دكيرتها إما أنا هدي أكسجين دم دبر بدن أكير عادو وحلا ذي البرين دامج إنه دعام مسكح ذا كسو قال إما هسنا ما بعرف لسه النقطة إنه محي ذا علاش اللي حيا ذو كل إنتو هو هذا لفتيد إني كل بعده تو ومكان كوكلية وقرحه أو محي هذي لغاية عبا هو يوسو أولو بحيث ما عدد قلين لغاية ميريسيني إنو مكانك قرحي نبرك هيني نبر عدو كون وقها المهنة مسكيها عقبت إلادي ذهي مني مسكيرا المهنة آنو سومي رهي بابا بينا وده القاس وده القاس وحمر هين وقرعا وقرعا معين قرحا سماها وطالف تيزو محي هذي لغاية السبب كرتا وحلا غاية عبا هو يدي يدو أغبا إني محي هذي توتري دالمادي بساكا قبحضو مكانك قرحو قليل نوصو مياكا لالوقو قصبية لليدي ميشوك سنية إن محي هذي مكانك لقصو صارو إني دوايا نصدع كبو بيرتو محي هذي تدكي دي عندي لهين با مكا ولا العقبالها سيئات بيبذيني لكن الحمد لله إنك إنك استوي مليت شريان ويدتكو كده قاعدين أنا قليل مركة تري هذي ميارا يستانا يسكويا عان حيل الدمون قوانك إيقاران هدنا ولا روي محي هذي استوي رانا سايدتكو سيدي هري أي محي هذي ويسوي رفهمي أنا ويكسوي رانا صحا ها جميل هذا من السؤال شه والله الحمد لله صح ولما نروح هناك لأبدي بدن صح إن إما كا أرتي بتكلم حلي جسم بدن أو حجر إسلام أنا هينو داية سوق إنه بجرا أو يجو داية مكا وحلو ركتين أنا إسلام تعسي رختنا كل دارين هو دي أنا كل دارين هو يجي نختن أنا شقق فارق طبعا كنت ده شيء مي أم بفرت ده شيء بقى طيب أنا مكرر هو قليل ترى كمان دي أمر رختربان كحرنا يقول قلين بعد هاي نترى هذا أو محل كفر يسقلين كا ويبنا لما قلين وحاسوا بين وحوي يقع شق السنة يا ما قد فرش كوقا وتقل كيوك عليه بلاي كويري أنا كوي منا يا كورد بلوي ريو مرسا وحدي عكرته هو يداس
إني أم مصدق ما أم مصدق حرف أم مصدق قميد بالويرية أم مصدق قميد على هذا استير أم بهيجين الكريتين قعمة بلاها قعمية بلا حن كل الجرافيسة أي هو يدي حن كل الجرينية هو يدي وح يعني واحد الغياب هو ده سنة كتبة عقود حق مسكها هي أم بحق المها المهاني وأنا وكل اللي كريني بابا حالتي حن كل هذا حد إني عادي كان بنور من كهيد تن واحد دعي كرتوه يدي قلق لهم هايستو مركي ويدي فشن لقاسيو المي يرانا هاي محاج اسبدشو ام بابا المها ياري بابا نقضاين والمها ياري ودن سبا نختار لكينو تن هو يدي يولا المي يرانا لو محاك إلا قلافتي يدي نطع عفمات كذي وحلا يالا دا ينطبلو وسمي يقلين وحانو قيمة تحنانو ينكا مركي قار كود ان هو يو قرقار مرتي وحسين مرتي وكوين مرتي ومرتي عقويني وانتو بنا حتى القلين وأنا مرتي أي كاردي سدين لين قط قف قط طب طب هذا كوت مدم إحنا أنا ذا كورونا سيم مكان كي ما قل كيجي هذا سوي لين تين خصام مرتي ولا صو أي جاي وقت راح تيجي وادنا صام مرس بتحلى بعدين محد سببنا دكتور كتوح قن سحلي روح حتى قليل يا كارع اللي بدن بعجتين جتهم حال اللي بعتق وهذه المهم يمكن هاي ستها دكتور كنا دواء بالدادو إذا سبحانه وتعالى حنون كتوح سوري قدرين دووي كيسي مركا هذا تراهيد وشوي دي فانسيسيد يعني ويكاغل بأضيق يساوي دي ديسا أما إسلام أغنى تتغنى لي وحبك من شرانينا كان ودبك حيثانيا مركا بضنا لبي كانتا ودي بنا لبي كانتا ودي لبيكو كانتا المار لبيكو كانتا وإنه بضن تهايم حالة عسي وحانونا كرانو وريبا يمسيش بانشوغا انتي سوما نخجيس لقاي فلطا دي كوي ماسا كورونا يعني من كان سوقنا أم بهويو إنتاق قلوه هيستي هيستي مكي حاد ينقصهم حاد خطرة أكيانكم عافان دو وشرتا إن ماركا وحنو نكرا إن وحاكا قيب قاعدان يدد كينا وشطدينا يا قيب قاعدوني وحاكو شرتا فوبيا نقلين كانينا نهول لكتوي ويد عقودكو كيني تايم كقلين كوكولا لغور وريو لغور وريو هو يد لفتر كيدو كور وريو ماركا قار أبوه قيمة كقاطة وصحيح مديدة بردعلا هذي بدن صحيح صح. ولي بدنا نختار كوين سجارته من كي بيهيد وحين وحا كوب بدنا يعني دوما كلا قلا ما لنتي بويران أفر عم بلا بطو مرا إسين وحسي غجري يا جاسمين نختار كوين إستغوا هالك فردية أو مهرس كفردية أيام كارلا قبل هذا وقلي أما تلفون كل حرانا يا أما كل دقاتي كيا هذا تراجين محاصرة بيا لقيا بدك على بنا قبل أبو ودي نختك دورة دويان واسكفيري لقيا دوين كل اللي يبني يبى دي دي تسكو تا دي تسكو تا يهين تيارين لقيا بتاع يولو كل كفيري هذا ناس سبب تاس أتانا بولي ما كارنا يا يعني لكن مشهور تعطى كم بان كارنا يا جو شو قد أختار كا ورلي هو قلين نكيل تراجيني إنه هو يدي بقى ساكو ديسي ستونكا يجب كبيسي أم بالمهي راو كردين ساي مركا موعي يغاني با مدباتو أركا أنا قهرتي راقا داكا وان جعالا يانا سؤاشا ويديو لكن ما كارانا يو محاق هو يدا أو ديوي ملقا داكا ديغايا مقالين كو ديديا إن ساقو يتشراي يجب أن أمسنا قلين كا وكورونا يسيك برد إذا وانك حسنا يا قاعد بان سارة يا مكان سوبل ورشي جيدا سكنا رسا أنت ممكن كنت رهديد وارهاد إن هو ده مسكه هذا يرام إلمه يبوين هذه طمان نشط طمان كوال وقال يا هذه جيت بكو قفصنا يا كورونا يا وش قديني وقت كان حسنا إنسان ما شرتي يعني هو يوين ما شرتك برد إذا وحقا ما شرته ولا ده مسكه ولا شرته يسي وان وانك قاعدنا يا وتوك على رب حياة أم بالله سقفصنا يا أم بالله ودي تربين تسكت قفصنا أنا محن كل هذا هو يدي هكذا لب يها تان لب تنبو أو فاملي بقى أنت بقى كذا رتاع ها مركا خرج والله أنت أبضن ولا قان كذا أبضن أنت مركا لكن خرج ولي بخرج أنت مركا قبعة هي قاعدة قيم لي بقى ولا بس صوب إنه قدان الجريد هو يده عادي أنا سؤال شيء ده ولا لو يشتى سؤال شيء وأنا نقول بضن رجع أنا أنت بدل مسؤولية أسكن قفك متى كرا لا بس قفك نروح نهدينا أمسين كما بدأ دين قرتي مركا مرك كوبل حيو بدينهن قارن أمسين بقى قلين كوحي أمسين لما واحد غير عن مين كقارك مرك دوي دي سترى صبب تأذ قبل هذا قلين كودي دي سواء محا وحكونا يا قبلنا ترى بضيع رمي صحتي لقلا ها
حدو تروح أنسى دبر كي حنونس ها دبر كي حنونس وحبق بسن كرميس عين كمان ما قف كاسوك لي ما آمن سنة قلين كي ما آمن سنة قف كنا هذانا فكرة دي آمن سنة وحبك ما داعي حين كرت توتلي مركا ويشرم هو يوين بدن أو بنتها صحيح وكريات الله غير واضح حتى شق دقالي وصمين لها يمكن ده أنا قب وحنا كشقنا دختر براي فضاء دختر كي دورد وحيسو بعوض ليه أقسمها صحة ما عد كلها صحة ليس قال الله ما قب صنع ولكن حد الله سكنا مع ملان كره دخاتير تنقل براي فضاء أنا كشقين مركا وحي نقطة وحي ديليا قلين كي إنه صمايو وحنا يا هدو كم يا رأسنا يا هدو دون العقم هاي وحلا جوا عسبتر كم يا فريبان هو قل يا ما أقشر قبل نسيح مسينا سا إنه ولا كذا قف كحارتي سنة جديدة مركا ولا على ربوي تنام بدن وصا أقوم يا رستا إن محاه هذا اللي بعتضع سنة عاد ببدن ده هو يوم بدن هي عمر بدن بوي جلافتين أو أنت اللي بمية سنة ويدي المي كده أنت المي زوا كده أنت هذا ولا ده حالة ده أنا حالة إن عاد وقصة ده كرتين أنا هنا مركو المي كده أنت هذا بيب قلوني هو يدي وسي جلسه خاص واحد لقى رأينا بدي فهمي ليه وسكون عيانا قرنا قرنا رحنا قبلنا أنا جمع قلايو قلنا يي إنك ما رحنا يي إنك كلفت إنه أنا جمع قلايو قلنا يي نتمنى إنك تيجي هنا لو بدأت والله قبل هذا طير كل هذا على منك منك ديرين تكرر عن الملك اللي جسمنه ولا الكت صحيح ما بيت صحيح ما عد كلا صحيح هذا مرقى ولا تسوي كرتا رجينا ويكون بدن تهاي صحيح ويني بدن بس صحيح الآن ورنتا إنكم إذا بدك شغالها لو لعبت عجبكم واحد ولا على وقفنا مركو ها صحيح إذا عقبنا قلنا يوم مركو قفك كلا وقف كي تابن ميسد قف كنا عذر كسين وكل بهاي هاي واحد قصصنا ميسد قف كي كده دعين كده وده ده قرا وده ما نبغى ماشي طالع marka walaal way jirtaa aad baan u jirtaa arru badan iyo hooyo badan saxay xasay naga galaaftay marka allah daayay nimanku faan waxay way kala fahmeeno maba aaminsana waxay kooraya mabaqo mabaa qabarna haday la qalo dhabarkay xanuunaya kanbay xanuunay kara xanuun ba ka bixmeeso dhasheed way yaraanaysaayo afar haday gaarsiiso anuu xarabeen aan toban dhalo iyo u sheegay inuu toban dhalaayo أقل ترتر تجتويان. كنت بحرتين نا هنا وعي أهان بلشاهن تثبت إنه أورق يضم ربع. هن هدي أي حل نقطة عندي عقب الله رجع حل كقبل لقى نقطة. إن شاء الله. جنتي هي قبل قبل دي فرحية. ما حد كسر قبل قبل يعني سهاد النقطة ذاتك قلين كعبس ذاك قبة هدي النقطة ذاتك كبة قنايا. يدي حالة دي بترتو حالة دي بخص بسين اللي قاله هو يدن. أبه لف تركيز يدي حالة دي بترتو. وحن أنا كسر قبل قبل يعني. إن محاه هدي هو حالته هنوع حالته محاه هدي أذو أذك مركا حالته هدي شرته هو إذا قلين كوا صبا بعيو ده قلين كوا بقدر لغة بقدر معها عبسي معها محاه هدي دبعته إنها عين اللي بيجو بالبعدين هو إذا قبلين اللي بيجو بالبعدين هدي دبعته معها هدي دبعته واركيسه مركا أنا ورجع حنلا يولي بقى خاصة رجع كمسؤولة وحنلا يرجع كوروري من سن قبضة هدي اللي قالت رنتي دون يراني سو قف كترن كيس إله الرحمن قري سمعوا حتى من ترن كيسة لما قلت قلا مكان حلاهنا هاي إن أدم حا هذين أرن كاسك صارتان حا هذين قلين كونوا دباتي هاي قلين كونوا دباتها معها بتبادو هديو حني بتبادي هي إلها بروح بتبادي بتبادو إن أدم حا هذين دباتها لو أركم معها حا هذين هو يين بدن هي وحا هذين عروة بدن بروح أجريودين صحيح إلها بيه وصين لها أما قبل إنك يدو قبحين لها أي قبل إنه قدمتي maxaa hadan ninkii noo dhintay marka waxaan leeyahay laba inuu noo dhintay saddex arimo saddex toban meesha laga saaray baan leeyahay aqal qalinku hadii waxa ay dhibaateen xaalad ay keento oo xaadibaatada xaaladda la rabo inuu maxay hadii fuliyo dhibaato yaan qofkii u arkin dumarkii ay ka dhalan waa dhalma casriyeysan gabadha iyada oo ka dhashay labada labada markay saaso salaatay in yar ka dib wad kicinaysa way soconaysa suuliga way tagaysa shaqadeedu way soo qabsanaysa waxba maxay hadii mushkilada hooyada dhashay عادي ده بشيء يدسكسون له أذية جنيا. مركا قلنا كل واحد لا بقدر ما هو ولا مع سريسا. إن هدي محي هدي مركا مر واحد نقول سوي شيء دنيا. إن قلنا كده مركا أنا كبقنا هدي أي حالة دكانته. هدي أنا حالة دكانه عجبك ما قصبته. وما كبرت سوى معي ده قبل أنت سوى عرفت أنا فورا ما يوم خلا أنا هلا قلنا فورا وهذا إنه كبرت ما بيشرته. لكن محل يا ربي عطية عرقلتها وأركنا. رجعنا محل هي قلنا كفهمة. إن محي هدي دبعت وحي ما هذا يو قبل اللي بيقول بالدعية جنيا. تدباتوا ما هو فائدة تنكر للي رخطة من كدر حصادت كنا ما شاء لك سعر سبحان الله مقفت بنيرك سوسينة وقف بدعوة بنوع ما يريك يمين يريك يما مسلم بقى بنيت هلا بنا اللي فيه وقف بدعوة بنا هتكا محين هذي كدر حصته مرقا تانا وحن الله يهي ما شاء لك سعر أدخل ما هات سنتا هاي فرحية إن ولا على هرتي رحية تري ما شاء الله لكن إن مد horta raga runtii dumarku mas'uuliyadii lahayd ee uu dhiibay marka in majority inayaga meherada wada fadhiya oo intu soo kaco
حتى أنتي مش قارن لها لفت حتى أنتي وحي أنا فانسي لما فانسي لها أيابي عدنا يعني ضيع ضيع كرا ما كان ضيع وتمين نقول بدنيها ممكن قلت لحق فنها هنك هنقول بدن ضيع إن مركا تروح ورنا لها إن وين هدي أي دمتها حرت هدي مكو سوح دوني سوح دوني أبد لكن بعد ذلك هو هذا الله بس تحل لا صدق على شيء محن كورا رجاي صا واد يعني وحد دوني وحكحون بدن بعد عين بس بتكرر عين مهمتنا ما هذا الشيء أولاد بدن مدي الله بادي هاي قصير حلاك ركيو أي بدن تلامة مركا وحنا لها هرتي حالة مسؤولين بدو هرتها لفهم إن دم الكلفت هو ده وحفي عن إن خديت إن قبعة فات كحرنا هذا وهو يدين يكحر تسيبا حنانوينك إن حالة وحدين يكحرنا هذا ويدين تقول كل هذا وحب خط حنا هذا صدق شر هذا نشري واحد حالو دكتكي مركا waxa jirta oo inta ku intay ku timaada atirayeen xaalka amdiga kaaga amdigaaga waxaan ku raaday kacsan amba wadiig yartahay xilliga dawada qaado waqtiga ay kaalay aan dub ku soo noqonayeen accordance ila ma mashquulay taas waa sababaha keenaysa hooyada in ay xaaladeeda dambe xumaato wadaan diimanka ay tahay hooyo diikar leh aad la socotay tan xaaladeeda aad kulba dajinayso aad kulba dajinayso aad xataa markaad siinayso hooyada ay وعيقن أز وعيقن توعك في عنتها حبت مغفرة لغسية لما كنت سيسو وعيقن ترى هو ينطعين كاي عين كايل نفس النوع عاتشوشي اللي قلنا عاصم حان كورا هذايها بيحن بوغا اسكايلالي قيلة ذا يريسو ساعات آني قادوب إباهانتها إيه كالي تلفن كيغو خو إلا صحيح مكاد حبا هانتا ما وحكو ديبانا كالانا تلقو سينايا يعني وحان أولان كرايق لفتو دهو يكو حكا قاطان قيب وعي من كو يسكا إلا ويسهو يدي way iskhadaas ma soo mideeda hadonta iska cunaysa sidonta iska dhaqmaysa hadho toolayada gudo in xaalad xumaato kooma gashay la qalay isbada ka dib ugu arkaysa marka ragga laftooduna in ka qayb qaataan markooda guciigelinta marka la siinayo xanaanooyinka ha soo raacaan oo ha yimaadaan laana ninkii waxa aad badan ogeyn ma kan laga soo weesiliya marka gowdho mustabartii dhaqtar goobtiin caafadka ku kula soo kulmo marka in waxaan oran lahaa in police and police wali baraga masuuliyad iyo gaari gabadha hadeen haduu gabadha hayna mar waxa madiid ka to idu waxa jeesh wax ka soo saaraa laakiin marka warqad yar qayn lagu bisaa lagu xariiq iyo waxa ay ka geexiran yihiin tiina lagu caasiiriyo nafteedin ay ku weydo masuuliyad ilaahay saare baa lagu ciyaara marka waxaan oran lahaa in xaq ah la iska ilaaliyo mid kale ha lagu xubnaadan kooban caafimaadka siibada marka barnaamijkan dunida haweenka oo todobaadkan aan kaga hadlinay waxyaabaha sababaha qalliinka hooyada xilliga dhalmada barnaamijka waxa martay ugu haa farxiye jaamac daahir iyo jamiil ibraahin saciid oo labadooduba yihiin hablo bartay umulisada kuna shaqeeya umulisanimada intii barnaamijka mid la mid ah ku kulmi doono waaniga rooda maxamed oo idin kaga tagaya assalaamu calaykum wa rahmatullaahi wa barakaatuh